السلام عليكم شباب، شلونكم؟ شلونكم؟ وصلنا قناة مجنون Games، واليوم عندنا مقطع جديد، لعبة Battlefield 1 open beta. ان شاء الله تعجبكم، يعني لعبة زين حملتها ان شاء الله قبل انهائها، واليوم راح نجربها. صحيح بذاك المقطع يمكن شخصين طلبوا مني ان اشغل لعبة Battlefield 1 open beta. ان شاء الله يعني هذا راح اجربها الان، واحد من نبيل محمود والثاني من Clash of Clans جسم. وشباب، انا حيل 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 اشكركم لان انتم سعادتي، وصلتوني الى 1123 مشاهد، يعني حيل حيل اشكركم اشكركم. والان نشوف ان قبل ما ادخل وقبل ما ابدي شباب، اليوم يمكن راح انزل مقطع جديد عن لعبه Rocket League، يمكن اعتقد لا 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 اليوم لو باكر، وان شاء الله باكر راح اسوي بث مباشر عن لعبه Battlefield 1 open beta. شباب، احب يعني شباب، اليوم او باكر راح انزل مقطع عن لعبه، مو لعبه، سلسلة دعم القنوات. اذا قناتك مو من 50 وفوق، يعني من 50 وجوا، خلي دوس like وزاد اشتراك وروح على التعليقات واكتب لي اني قناتي هيك وهيك وهيك، على مود اني اضيفه، يعني اخذ القناة واسويها. يعني انا هسه لحد الان عم مجمع سبع قنوات، تحتاج فد انا راح اسويها 10، كل سلسلة، كل حلقة من سلسلة دعم القنوات اسوي 10 قنوات. وراح نبدي الماتش يا حبيب، يا الله، بسم الله بسم الله، وان شاء الله نتغلب عليهم. نعم شباب، وراح اخلي ال Apple ID مالتي في الوصف عمود تضيفوني نلعب انا وياكم، نلعب ان شاء الله. نعم شباب، عقب باكر ان شاء الله شباب انا راح انزل Far Cry Primal part 1، يعني الحلقة الاولى راح اسوي تختيم Far Cry Primal، وان شاء الله هم انا نلعب Master League PES 16 و Rocket League ننزلها، يعني هاي الالعاب هيك ايام، يعني مثلا في كل اسبوع مرة انزل شباب، ونلعب Assassin's Creed Syndicate ان شاء الله. شباب، اني حيل مشكور لكم لان هذا الدعم المتواصل انتم قاعد تدعموا لي، حيل حيل مشكور لكم. يعني 184 مشترك بس تحتاج لها، يعني 184 مشترك تحتاج لها فقط 15 مشترك او هيك اقل، او هيك اقل. نعم شباب، يعني فقط اريد منكم الدعم المتواصل. الان راح نخلي نحن نبديها من انا ويا نقول let's go يا حبيب، يا الله، بسم الله الرحمن الرحيم، بسم الله يا الله. هاي اول مرة اجرب Battlefield online. Yes, it's number one. I kill him. Yeah. We have taken objective Charlie. راح تشوفون اشياء جديدة وحلوة في قناتي، لكن شباب ان شاء الله ما يمكن اقدر انزل في وقت الدراسة مقاطع، يعني خميس جمعة فقط. هذا ال lag، خرب ال lag. اوه فنيل، انا قنبلة. يا الله، نلقانا واحد هنا، بسم الله، او اثنين. كم انا ركزت لي على واحد، طلعوا لي ثلاثة. اوه ذاك، يلا لا لا مو هاي، خلينا نجرب. ماكو طيارات، حابد الطيارة راح شباب. We have taken objective butter. وين مكان شنو؟ اجرب طيارتي. شنو هذا الغباء يا ابو الصوف؟ بسم الله، يلا وينكم وينكم؟ هاي لا اخ، يلا ما يخالف ما يخالف ما يخالف، العب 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 العب. تحمس لها ال Battlefield، Battlefield. ان شاء الله شباب ما بقى شيء على ال demo فيفا، واحمل كيمي او نعم لا لا اي زين، اسوي مقطع عليها. يا يعني حيل متعجب الفيفا 17 demo. هذا واحد مات واخيرا. شنو هاي؟ يلا يلا يلا، We have lost objective apples. أكيد راح نلقاكم هنا. We have lost objective Duff. أوه. أحد. We have taken objective George. أكو أحد؟ لا. We have lost objective Butter. يا وين قاعد يضربون؟ ليش أنا الوحيد اللي قاعد أموت؟ هذا ليش ما تموت إلا أني؟ الله بسم الله، يلا مصطفى الحماس أريد. الله بسم الله. Let's go. ويلي شباب اكتبوا لي اي تحدي ان شاء الله، يمكن راح انزل مقطع، يمكن عقب ورا ذن المقاطع اللي انا قلت لهم، تحدي ب Clash Royale. تحدوني باي تحدي، اي تحدي وانا راح اقبله. التحديات الصعبه ممكن ما اقبلهن، يعني مثلا تحديات ما نشوف التحديات وان شاء الله اقبلهن. نشوف تحدي وراح نختار من ذن التحديات تحدي واحد من اختياري. يعني ما اقدر اختار تحديين، يمكن تحدي طلع لي اكل بيضة او دفاع او هيك شيء، والثاني تحدي لازم تاكل هيك شيء، ما اقدر اسوي تحدي واحد، يعني تحدي واحد. يا الله بلكت نلقى لنا شخص او شخصين. هذا واحد لا ما مات، خلينا نروح من هنا. وين؟ تعال. What the hell؟ وينه؟ مات؟ تصدق؟ شنو؟ إنه يا سنة. موت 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 موت، لا تموت لا تموتني لا تموتني رحمة لأبويك. اوف نياب مو؟ وين كان هنا؟ We have taken objective apples. كان هنا، أنا وين رحت؟ لك ليش؟ تعالى وين الصاروخ؟ We have taken objective Charlie. اوه تعال. قتلوه وي. يا الله يا الله يا الله، حس انه شخص واحد هنا. قتلته. لا هذا قتله، يلا ما يخالف. زين افضل team بداخل، يعني team اقوياء، كل ما ادخل ب server team ضعفاء. We have lost objective Edward. حصان. بسم الله، يلا، وين رايح؟ وين رايح؟ اخ، هذه ازمة. وين وينك؟ وينه ذاك؟ يعني فوق. يلا ما يخالف. هنا الله. يعني حيل تعبانين عليها. اوه وينكم؟ آمين. موت موت، ما قاعد يموتون. اخ، خلتني اللعبة اعصب كلش. يا الله، United States of America. لا، أمريكا، بريطانيا. يا الله، بسم الله. يلا وينكم؟ أعتقد النهار. هاي. We have taken objective butter. ما في شيء هنا، خلينا نهجم. بوم. يلا. We have lost objective Fred. موتة. لا. شنو هاي يعني؟ لا. موته يا baby. Horse killed. انا كتبت الحصان. جو حماسي شباب. اعتقد الى هنا وصلنا لنهاية المقطع. لا تنسوا ضغط ال like والاشتراك. شوفوا بالجزء الثاني Battlefield open beta. لا تنسوا ضغط ال like والاشتراك. معكم مصطفى قناة مجنون Games. مع السلامة.